أنتم الشرفاء أنتم الكرماء أنتم الشرفاء أنتم الكرماء خدمة للحسين تبذلون العطاء خدمة للحسين عطاء يا حسين يا حسين يا ضياء كل عين يا حسين يا حسين يا ضياء كل عين زادكم ربنا نعمة وهنا زادكم ربنا شاكرون لكم كل هذا السخاء شاكرون لكم كل هذا السخاء. زائرای ایرانی این شعر ساده رو یاد بگیرن، وقتی وارد این موکب ها میشن پذیرایی میشن به عشق امام حسین، مردم شریف عراق بهشون خدمت میکنن به زوار امام حسین. وقتی میان بیرون این شعر رو بخونن تشکر کنن. انتم الشرفاء انتم الکرماء، شما انسانهای شریفی هستین، شما سخاوتمندین. خدمة للحسین تبذلون العطاء، برای خدمت به امام حسین هر چیزی که دارید رو میبخشید. زادکم ربنا نعمة وهنا، خدا به نعمتهاتون اضافه کنه. شاکرون لکم کل هذا السخاء، از شما به خاطر همه این سخاوت ها ممنونی. انتم الشرفاء انتم الكرماء انتم الشرفاء انتم الكرماء خدمت